در شروع یک هفته نو برایتان دوستان مهربان سلامتی و برار می‌خواهیم. سلام عزیزان. امروز 13 مارت در سرخط رویدادها از جلب زنان مهاجر به جنگ در اوکراین میگوییم. کارمندان شرکت کروکوس بالاخره معاش 2 ماهه خود را گرفتند. پروکراتوری نظامی مسئله دعوت به ارتش را بررسی کرده است و در تاجیکستان در 3 ماه آینده توجیکانه پوشیدن را تشویق خواهند کرد. خبرهای دیگر نیز است. شرکت ساختمانی کروکوس گروپ روسیه معاش 2 ماهه مهاجران را که از آخر سال گذشته مانده بود پرداخت کرده است. نمایندگی وزارت مهنت و مهاجرت تاجیکستان در روسیه میگوید این مبلغ زیاده از 100 میلیون روبل را تشکیل میداد و مزد کاری 1000 مهاجر تاجیک است. یکی از کارمندان شرکت در صحبت با رادیو آزادی تصدیق کرد که در اول همین ماه معاش 2 ماهشان را گرفتند. حالا مزد کارمندان برای ماه‌های ینور و فوریه امسال پرداخت نشده باقی میماند. روز 22 فوریه بیش از 1000 مهاجر تاجیک و ازبکی در شرکت کروکوس گروپ و در مسکو کار میکنند با طلب پرداخت معاش چند ماه خود دست به اعتراض زده بودند. شرکت ساختمانی کروکوس گروپ با اورز اگالارов سرمایه‌داری نامداری آذری مربوط میباشد. سازمان عفو بین‌الملل یا خود امنستی اینترنشنال از پرزیدنت تاجیکستان خواسته است به قضیه عبدالله شمس‌الدین پناهجوی 32 ساله اخراج شده تاجیک از آلمان دخالت کند. عبدالله شمس‌الدین روز 18 ینور امسال از آلمان به تاجیکستان اخراج شد و سرنوشتش ناروشن است. سازمان عفو بین‌الملل در نامه 10 مارت به امام علی رحمان نوشته است در صورت موجود نبودن دلیل کافی برای عیبدار کردن او در جنایت عبدالله شمس‌الدین باید فوراً آزاد شود. سازمان گفته است آنها به چنین نتیجه رسیدند که ظاهراً عبدالله شمس‌الدین به خاطر پدرش که عضو بلند مقام حزب نهضت اسلامی است تعقیب می شود. سمیه پیر و همسر عبدالله شمس‌الدین بر رادیو آزادی گفت شوهرش در بازداشتگاه کمیته امنیت قرار دارد. مقامات تاجیک بازداشت او را توضیح ندادند. عبدالله شمس‌الدین از سال 2009 در آلمان میزیست. با جنگ در اوکراین اکنون زنان مهاجران نیز جلب میکنند. در این باره بخش قرغیزی رادیو آزادی خبر میدهد. خبرنگاران با پدر یک مهاجر زن قرغیز صحبت کردند که در زندان روسیه قرار دارد. اون نقل کرده است به دخترش که پرستار طبی است پیشنهاد کردند به اوکراین رود. با او گفتند که 100,000 روبل میگیرد و بعد 5 ماه حکم زندانش ادا میشود. پدر این مهاجر زن میگوید بهتر است دخترش در زندان بماند. همین طریق به قول عزتیک زنان مهاجر را برای کار تمیزکاری و کار در آشخانه ها به منطقه زیر تصرف روسیه میبرند. ترسونو یکی از دیگر همصحبتان عزتی که در مسکو کار میکند گفته است مهاجر زنان را برای دوختن لباسهای حربی دعوت کرده برای یک روز کاری از 4 تا 5,000 روبل وعده میدهند. اوکراین ورود خارجیان را به ماریوپول مرزشکنی میداند. مقامات کشورهای آسیای مرکزی از جمله تاجیکستان بارها به مهاجران هشدار دادند که به چنین منطقه ها نروند. تا این دم 10 مهاجر تاجیک گفتند آنها را با وعده معاش خوب به ماریوپول بردند اما کارفرمایان وعده خلافی کردند. گزارش در این باره داریم بینندگان عزیز که در برنامه خبری ساعت 19 به وقت دوشنبه و ساعت 17 به وقت مسکو تقدیم می شود. شما سرخط رویدادها را تماشا دارید. در پروکراتوری حربی گارنیزون دوشنبه مسئله جریان دعوت تیرماهی سال گذشته به ارتش بررسی شده است. وزارت مدافع میگوید مسئولین دادستانی دایر به کمبودی‌ها در این روند گفتند و خواستند که رهبران ساختارهای دخلدار به دعوت بهاری امسال آمادگی جدی بینند. در جلسه تاکید گردیده است که مسئولین از راه‌های غیر قانونی دعوت نمودن شهروندان خودداری نمایند. موسم دعوت بهاری از 1 اپریل آغاز شده تا آخر ماه می ادامه می‌کند. مقامات همساله گزارش میدهند که اکثر جوانان اختیاری به ارتش میروند ولی شکایت‌ها از ابله کم نمیشود. یک سبب اساسی سرکشی اکثر جوانان سنی دعوتی بدرفتاری و مناسبت‌های غیر آیین‌ناموی با نوسکران دانسته میشود. حکومت تاجیکستان ماه اکتبر سال گذشته به سازمان ملل متحد گفته است از سال 2019 تا 2021 و با سبب رعایت نشدن آیین‌نامه نظامی بیشتر از 100 سرباز به هلاکت رسیدند.
дар шимоли тоҷикистон арзиши гази моеъ ва сӯзишвории дизелӣ аз 23 дирам арзон шудааст. дар муқоиса ба чанд рӯзи пеш ки 1 литр гази моеъ 4 сомониву 10 дирамро ташкил медод, ҳоло дар нуқтаҳои фурӯшии маводи суғ дар суғд қимати он аз 3 сомониву 80 то 3 сомониву 90 дирам аст. сӯзишвории дизелӣ бар ивази 11 сомониву 50 дирам фурӯхта мешавад. айни замон бензини нави 92 8 сомонӣ арзиш дорад. поинравии нархи газу солярка ба бештар шудани ҳаҷми воридоти он ба Тоҷикистон рабт дода мешавад. Русия ва Қазоқистон аз таъминкунандаҳои асосии гази моеъ ба Тоҷикистон ҳастанд. тибқи иттилои оҷонсии омури Тоҷикистон дар 10 моҳи соли гузашта 1000 тонна ин нави маводи суғд ба кишвар оварда шудааст. дар Тоҷикистон маъракаи наве бо номи тоҷикона мепӯшем роҳандозӣ шудааст. ба навиштаи хабаргузории давлатии Ховар, ин маърака аз 1 март то 30 май дар тамоми минтақаҳои кишвар ҷараён мегирад. ҳадаф аз он риояи тарзи дурусти либоспӯшӣ ва тарғиби либосҳои миллӣ унвон шудааст. солҳои охир мақомот дар Тоҷикистон назоратро аз болои либос ва зоҳири сокинон сахттар кард. вазоратҳои фарҳангу маориф барои кормандони соҳа намунаҳои либоси занонаву мардонаи аз назари мақомот роиҷ ва қобили қабул барои Тоҷикистони дунявиро пешниҳод намуданд. мухолифони ин муқаррарот мегӯянд шаҳрвандон бояд дар интихоби сару либос ва намуди зоҳириашон озод бошанд. ва ҳоло бо иҷозати шумо дӯстони азиз ба бозори асъори хориҷӣ дар Тоҷикистон назар меандозем. Бонки миллӣ барои имрӯз 13 март 1000 рубли русиро 143 сомониву 50 дирам муқаррар кардааст. 1 доллар 10 сомониву 91 дирам ва 1 евро 11 сомониву 62 дирам арзиш дорад. бинандагони меҳрубон, нашри навбатии сархати рӯйдодҳоро инҷо ба поён мебарам. дар пеш барномаи ахбори озодӣ дорем. хайр хушнамед.